بسم اللہ، الصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ مرچی ما چارے سورۃ البقرہ 34می آیت اچ بگر 39می آیت تک انشاءاللہ تعالی۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ وَإِذْ قُلْنَا لِلْمَلَائِكَةِ اسْجُدُوا لِآدَمَ۔ وہدے کہ ما گوشت ملائکتاں کہ سجدہ بکنت آدم علیہ السلام ءَ۔ اللہ ملائکتاں آدم علیہ السلام ءَ سجدہ کنگ ءِ حکم دا، بلے نی پہ تکریماً و تعظیماً ہوں ہچ کس ءَ سجدہ کنگ جائز نہ انت۔ ہنچو کہ حدیث ءَ کیت انت کہ واجہ صلی اللہ علیہ وسلم فرمائتا کہ بغیر اللہ ءَ اگہ دگرے سجدہ کنگ جائز بتیں، گڑا من جنین ءَ حکم داتگا کہ آ وتی لوگ ءِ واجہاں سجدہ بکناں۔ فسجدوا إلا إبليس أبى واستكبر وكان من الكافرين۔ نی آیاں سجدہ کت بغیر چہ ابلیس ءَ کہ آئی ءَ نہ منت و وتا مزن و شرتر سمجھتے و بیت چہ کافراں۔ وقلنا يا آدم اسكن أنت وزوجك الجنة وكلا منها رغدا حيث شئتما ولا تقربا هذه الشجرة فتكونا من الظالمين۔ و ما گوشت کہ اے آدم، بنندے تو و تئی جنین بہشت ءَ و بورت چہ آئی ءَ دل ءِ تب ءَ چہ ہر کجا کہ بلوٹ ئے و نزیکا مروت اے درچک ءِ کہ شما چہ ظالماں بئے۔ فأزلهما الشيطان عنها۔ نی شیطان ءَ کلاگ گپتاں۔ شیطان ءَ آدم و حوا علیہم السلام ءِ دیما وتا آیانی خیرخواہ ظاہر کت و دروگے بست کہ اللہ شمارا پہ بن بہشت ءَ دارگ نہ لوٹی، پمیشا آئی ءَ شمارا چہ اے درچک ءِ ورگ ءَ منع کتا۔ و ہر کس کہ ایشی ءَ بوارت، آ ملائکتے بنی و دائماً ہمیشہ بہشت ءَ پشت کپی، پمیشا شما ایشی ءَ بورئے۔ گڑا آدم و حوا چہ وتی سادگی ءَ آئی ءِ ہبر ءِ تہا اتکاں کہ آئی ءَ اللہ ءِ سوگند وارتگا و اللہ ءِ نام گروکیں مردم اللہ ءِ نام ءَ زیت رد کپی۔ فأخرجهما مما كانا فيه وقلنا اهبطوا بعضكم لبعض عدو۔ نی درے کتنت آ دوئیں چہ ہما جاگہ ءَ کہ اودے نندوک اتاں و ما گوشت کہ ایر بکپے کہ شما یک دومیگے دشمن ئے۔ مراد آدم علیہ السلام و شیطان ءَ یا آدم ءِ وتی چک و نماسگ یک دومیگے دشمن مراد انت۔ ولكم في الأرض مستقر ومتاع إلى حين۔ و پہ شما زمین ءِ تہا نندگی جاگہ ہست و زندگی سامان ہست تا یک وہدے ءَ۔ فتلقى آدم من ربه كلمات۔ نی زرت آدم علیہ السلام ءَ چہ وتی پروردگار ءِ نیمگ ءَ لہتے ہبر۔ آ کلمات ہمیش انت کہ ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين۔ سورۃ الاعراف، آیت 33می۔ لہتے مردم ءِ زبان ءَ ہمے ہبر مشہور انت کہ آدم علیہ السلام ءَ دیتہ کہ اللہ ءِ عرش ءِ سرا لا الہ الا اللہ محمد رسول اللہ لکھتہ، گڑا آئی ءَ پہ محمد ءِ وسیلہ ءَ دعا کت۔ اے پہکیں دروگے، ایشی ءَ ہچ پیمیں حقیقت نیست۔ فتاب عليه إنه هو التواب الرحيم۔ پدا اللہ ءَ آئی ءِ توبہ قبول کو، بے شک کہ آ مزنیں توبہ قبول کنوک و مہربانے۔ قلنا اهبطوا منها جميعا فإما يأتينكم مني هدى فمن تبع هداي فلا خوف عليهم ولا هم يحزنون۔ ما گوشت کہ ایر بیایت چہ اودا درو۔ نی وہدے کہ اتک پہ شما چہ منی نیمگا راہ پیش داروکے، ہر کسا کہ رندگیری کت منی راہ ءِ، نی نہ آیانی سرا ترس بیت و نہ کہ آ گمیگ باں۔ والذين كفروا وكذبوا بآياتنا أولئك أصحاب النار هم فيها خالدون۔ و ہما کہ کافر بتنت و دروگ بندش کتنت مئے نشانی، ہمیش انت دوزہی و اودا ہمیشہ واسطہ نندوک باں۔ سبحانك اللهم بحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك.